السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا وسهلا بكم في فيديو جديد على قناة فلاور وورد. قبل بداية الفيديو أود أن أشكركم كثيرا على تفاعلكم في التعليقات. هذا طبعا يدعمني كثيرا لأستمر في تصوير فيديوهات. يعني توجد العديد من الفيديوهات القادمة، لكن مثل ما تعرفون مع بداية السنة الدراسية يتغير البرنامج يتغير الروتين. لذا فقط عندما أنظم وقتي سأنزل لكم إن شاء الله كل يوم جمعة فيديوهين على القناة. إذا اشتركوا في القناة وحاولوا مشاركتها مع أصدقائكم ليستفيدوا ولأتقدم بالقناة نحو الأمام إن شاء الله. إذا الفيديو طلبته مني إحدى المتابعات في التعليقات، لأني وجدته يعني سؤال بسيط ومفيد ومهم في نفس الوقت. حقيقة هو le compte rendu de TP أو travaux pratiques compte rendu. نحن في كليتنا في السنة الماضية لم نقم به، لكن هذه السنة على ما أعتقد سنبدأ بإنجاز الكونت روندو دو travaux pratiques. يعني لن أطيل عليكم الفيديو. Comment rédiger un compte rendu de travaux pratiques. Un compte rendu de TP doit permettre à quelqu'un qui n'a jamais assisté, j'ai oublié assister le TP, de comprendre ce que vous avez fait et pourquoi vous l'avez fait. Premièrement, يعني هذا الكونت روندو دو TP موجه لشخص لم يحضر TP أو الأعمال التطبيقية في المخبر ويريد أن يفهم ماذا قمتم بفعله ولماذا. يعني يجب أن يكون ملخص صغير لكن دقيق وفيه معلومات محددة. أولا مطلوب هو titre de TP، عنوان TP، أو commencez par mettre un titre à votre TP. En général ce titre est déjà présent sur le polycopier donné par l'enseignant. يعني هذا العنوان سيكون عادة موجه أو الأستاذ هو من يقوم بإعطائنا العنوان. ثانيا l'objectif de TP، écrire en quelques mots ce que vous allez chercher dans ce TP. مثلا TP d'anatomie, on a étudié par exemple dans le premier TP la clavicule de membre supérieur. Le but de TP c'est découvrir et décrire la clavicule, c'est ça, en quelques mots. Par exemple si c'était une expérimentation en chimie، تجربة في الكيمياء، نكتب عنوان التجربة ثم نكتب لماذا هذه التجربة. مثلا اكتشاف كيفية صنع الصابون أو اكتشاف تفاعل التصبن، يعني découvrir la méthode de saponification. Troisièmement, l'hypothèse retenue, écrire le plus clairement possible vos idées permettant de répondre à l'objectif de TP. Prévoyez dans cette étape les expériences permettant de vérifier vos idées. Vous pourrez ainsi lister le matériel dont vous aurez besoin. يعني تكتبون بوضوح أفكاركم التي سمحت لكم بفهم الهدف من التجربة أو ما استنتجتم من التجربة فقط. تكتبون يعني ما فهمتم أنتم من التجربة. Liste de matériel، rédigez la liste du matériel dont vous avez besoin. يعني تكتبون قائمة. رابعا هي كتابة قائمة بالماتيريال، يعني الأدوات المستعملة في التجربة. سادسا أو sixièmement c'est l'expérience، faire attentivement les expériences، يعني هنا التجربة. إذا استطعتم أن تكتبوا في جمل بسيطة فقط ماذا قمتم بالتحديد، يعني مثلا وضعنا المكون الفلاني ثم أضفنا بهذا المقدار إلى غير ذلك. cinquièmement j'ai fait آسفة، هنا قمت بخلط فقط الأرقام بعدها schéma de l'expérience، faire يعني الترتيب هو نفسه لكن فقط الأرقام عكستها. Schéma de l'expérience, faire le ou les schémas des expériences que vous avez faites afin de vérifier vos hypothèses, expliquer les étapes s'il n'y en a pas. Dans ce cas, commencez chaque étape par un verbe à l'infinitif. Le schéma d'expérience ممكن الأستاذ أن يقدمه لكم، يمكن أنتم ترسموه، لكن إذا كان مثلا يخص مادة الأناتومي وتأتي رسومات صعبة نوعا ما يمكنكم الحصول على الصور من الانترنت أو عمل سكان، يعني سكاني لي باج تاع كتاب الأناتومي، تلوينها ووضعها في الكونت روندو دو تي بي. Après, septièmement, normalement, l'observation et l'interprétation.
vos expériences vont-elles permettre de conclure quant à vos hypothèses. يعني الفرضيات أو الأفكار البدائية التي انطلقتم بها، هل وجدتم يعني نتيجة لها في نهاية المطاف؟ expliquer يعني تكتبون الخلاصة أو الحوصلة. remarque vous pouvez rectifier vos hypothèses si besoin، يعني الفرضيات التي وضعتموها يمكنكم تصليحها في نهاية compte rendu. Avoir une hypothèse fausse n'est pas une erreur, mais laisser une hypothèse fausse en est une. يعني الفرضية الخاطئة في البداية ليست خطأ، بل هناك فرضية فقط قمنا بتصليحها. Attention à ne pas confondre l'observation et l'interprétation. J'observe que c'est l'observation. Donc, je conclus que c'est l'interprétation. يعني تكتبون الملاحظة والاستنتاج، عدم دمج الملاحظة مع الاستنتاج. أخيرا la conclusion. Faire une conclusion, elle représente un résumé de ce que l'on a découvert en TP. Elle doit être courte et doit répondre aux objectifs fixés dans le numéro 1. يعني la conclusion أو الخلاصة النهائية والخاتمة تكون صغيرة ومفهومة وواضحة وموجهة وتابعة للعنوان، يعني لها علاقة وطيدة بالعنوان. أتمنى أن هذا الفيديو قد نال إعجابكم وأفادكم. يعني لم أريد أن أضع الطريقة دي مباشرة في صندوق الوصف دون أن أشرح لكم الكيفية. أتمنى أن يكون قد أفادكم هذا الملخص البسيط الذي قمت بكتابته. سأضعه لكم في صندوق الوصف، ولا تنسوا الإعجاب بالفيديو، ونلتقي إن شاء الله في فيديو قادم، وشكرا.